بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ ہے، جڑے رہو، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں کہ ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تو ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨی ہے مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں ہن بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساری ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨی ہے مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ اساں پہنچ ڳئے سے کل گھر، تے اڄ اساں یعنی کہ اپݨے گھر کھڑے ہیں، صاف صفائی کرݨے پئے ہیں۔ میں ݙو ݙیہاڑاں گھروں نکلدی ہاں تے گھر دا ݙیکھݨ دا حال پچھوں کائنی ہوندا۔ تے ہݨے میں کچن وغیرہ وی صاف کیتے۔ تے تہاݙا ٻہوں شکریہ ادا کرینی ہاں، جیڑھے جیڑھے دوستیں کمنٹ کیتن کہ خیر خیریت نال گھر اساں پہنچ ڳئے سے انشاءاللہ۔ تے ویسے رستے دے جیڑھے حالات ہن ٻہوں کافی زیادہ یعنی کہ خوفناک ہن، جیڑھے ݙیہدے پئے سے، بڑا افسوس لڳے انہاں تے وی۔ جیڑھے شودے سڑک دے اتے ٻیٹھے ہن، اساں ڈیرہ غازی خان کولوں گھن کے راجن پور تک یعنی کہ کشمور تک اساں ساری عوام جیڑھی ہئی او ٻیٹھی ہئی ایندے اتے، سڑک دے اتے ٻیٹھی ہئی عوام۔ سارا سامان ہی انہاں دا اتے پیا ہئی، بڑا افسوس لڳے۔ اڄاں تک پاݨی کھڑا ہے تے جیڑھے نقصان تھئے پئن، کݙا مکان نظر نہ آندے۔ بڑی بربادی کیتی ہے سیلاب نے، ٻہوں بربادی کیتی ہے، ٻہوں ساکوں ݙکھ لڳے ایں ڳالھ دا۔ تے میں اݙے ڳئی ہاں گھر، تے پچھوں گھر دا اے حالات تھئے۔ بھیا ہوݨی کݙیں او سوریں لڳے ڳئن تے تالے شالے ماری ڳئن تے اتھاں آئے طوفان، ٻہوں وݙا طوفان ہے۔ طوفان اتنا بھیانک ناک ہئی تے تہاکوں میں ݙسا نی سڳدی، آہدے پئن کہ درخت ہی جڑیں کولوں اکھڑ ڳئن اتھوں۔ اتنا خوفناک یعنی کہ طوفان ہئی، جیندی وجہ نال ٻہوں سارے یعنی کہ اتھاں وی نقصان تھئن، مکان ہی کہیں دے ڈھہ ڳئن، یعنی زلزلہ تاں کائنی ہئی لیکن طوفان ہئی، اندھاری ہئی بڑی تیز۔ تے بڑے نقصان میں رستے اچ جیڑھے ویلے کوٹ ادو اچ پیٹھیاں ݙٹھے میں، کہیں دیاں دکاناں ڈھٹھیاں پیاں، کہیں دا مکان ڈھٹھے پئن۔ تے کہیں دا کیا نقصان تھیا پئے تے کہیں دا کیا۔ تے اساں جیڑھے ویلے گھر آئے سے، گھر داخل تھئے سے، ݙیہدے پئے وے۔ اے ݙنگا تھی ڳیا سارا دروازہ۔ اے صرف ایندی وجہ کولوں، طوفان دی وجہ کولوں۔ اے دروازہ بند ہئی بالکل۔ اتھاں اساں تالا ماریا ہویا، انہیں تالے مار کے ڳئے نی ݙو۔ تے ٻاہروں جیڑھا او دروازہ ہے، اݙو اساں ٻیا تالا لایا نے، ٻاہر بند کر کے ڳئے۔ یعنی کہ اتنا تیز دباؤ ہئی ہوا دا، جیندی وجہ کولوں اے سارا گیٹ ݙنگا تھی ڳئے۔ اے بالکل ݙیکھو ہلدا چلدا نہیں، اتنا میں زور لائے، فیضو وی ٻہوں زور لائے، لیکن اے سدھا نہیں تھیندا، اتنا بھیانک طوفان ہے۔ تے ہر چیزاں جیڑھا گھر دیاں ٻاہروں پیاں ہن، کھٹڑے سدھے پئن، او ݙنگے تھئے پئن، پٹھے تھئے پئن۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے سبھݨی اندروں پیاں ہن، ساریاں سنیاں جو تھئن، اے پاݨی پیندا رہ ڳئے اتھوں۔ تے ساکوں اے دری بھل ڳئی ہے بند کرݨ، شیشے والی دری، جیندی وجہ کولوں پاݨی جو اندروں پیندا رہ ڳئے تے بسترے پئن پرو، تے اے سارے سنے تھئے پئن، ایکوں دھپ تے ہݨے میں سٹین، کل کائنی سٹے۔ تے ہݨے صاف صفائی کیتی ہے، سارا پاݨی ہے اندروں، سارا پاݨی ہے، اتنا گندا طوفان ہے۔ تے ٹی وی اے ݙیکھ، اے تلو صفائیاں کیتے سے، ٹی وی ولا اتے چا رکھی سے، پئی بھنی ہے ساری ٹی وی۔ اے میں ہݨے ساری صفائی کیتی ہے، اتھوں دی کمرے دی صفائی کیتی ہے، سارے شاپر ہن کمرے دے وچ، ہݨے پورا گٹو گندا تھئے، میں ٻاہروں سٹے چا۔ اے کچن ہے تے کچن ݙیکھݨ دا کائنی۔ اے ساری صفائی میں ہݨے کیتی ہے، ٻہوں گندا تھیا پئے، ٻہوں گندا تھیا پئے۔ اے چولہا دھوتے تے اے ساری ہر شے میں صاف ستھری ہݨے کیتی ہے، کیونکہ میکوں کچڑا پسند کائنی۔ صفائی اللہ کوں وی پسند ہے تے میں وی ٻہوں زیادہ پسند کرینی ہاں صفائی کوں۔ اے ݙیہدے پئے ہݨے ساری صفائی کیتی ہے۔ تے کل اساں 4 وڄے پہنچے ہیں۔ 4 وڄے اساں اتھاں پہنچے ہیں، کیونکہ سویر دے چڑھیے ہوئے 4 وڄے رستے اچ الوا نہیں سے سڳے، کیونکہ سیٹاں ہن ݙو تے بندے اساں ترائے چار ہاسے، ݙو سیٹاں دے۔ تے بس میں ٻاہروں دا وزٹ تاں او کرویندی رہ ڳئی ہاں، لیکن میں الا نہیں سڳی، میں معذرت کریندی۔ سالن تھی ڳیا تیار۔ اٹا ملیا پئے، روٹی پکینی ہے۔ ٹھیک ٹھاک۔ کل ساݙے نال ہݨ سپورٹ کرو، سپورٹ۔ ایݙے نکی بچی کوں چاہیے انعام، پیر ایندا سائیکل دے وچ آ ڳئے۔ اے ݙو بھیݨ بھرا ہن۔ او پیر سودیا کپیا ڳئے۔ او پئی ہے سئیں، سکول کائنی ویندی، نہ کتھائیں ویندی، سودی پئی ہے۔ ہݨ چا جو رڑݨ پئے ڳیا، ابو جُل میکوں بازار گھن جُل۔ اے ہݨ ولا مونڈھے چا ڳیا، اے وسا گھن ݙتی، اے ساری لڳی۔ ہݨ ساریاں صفائیاں کیتیاں۔ اے جیڑھا اندھاری دا گند ہے، گھرے لڳا پئے، لیکن ودی وی تھکی ہاں میں۔ ہالی تک تھکیڑا میرا کائنی لتھا، دروازہ کھول کے ݙیکھ کھڑے ہی ڳن ٻال۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے ہݨ 5 دا، شام دا تھیندا پئے ٹائم۔ تے یقین کرے اڄاں تک تھکیڑا میرا لتھا کائنی۔ اڄاں تک تھکیڑا ہے پیا، اڄاں تک ٻہہ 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 تختہ نہیں کریندے۔ سفر ہے تاں اونویں میں چاٹاں میرے پیر ہی سڄ ویندے۔ تے امید کرݨی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ جتنا تھی سڳے شیئر کیتا کرو، بڑی بڑی مہربانی ہوسی۔ ساݙی ویڈیو کوں جتنا تھی سڳے ساکوں سپورٹ کرو، سپورٹ کرو۔ شکریہ۔